اسٽيج تي ويٺل وڏيرا صاحبان ۽ منهنجا غيور پورهيت ساٿيو، السلام عليڪم يا علي مدد. دوستو، هي شايد منهنجي هن 1 to 16 ۾ آخري جيڪا اسان گڏجاڻي توهان سان آهي، آخري اسپيچ آهي منهنجي، ۽ اسپيچ ته گهڻي ڪانهي منهنجي ڪا، ڇو جو دوست ماشاءالله سان هاڻي سٺا خاصا تيار ٿي ويا آهن ۽ ماشاءالله سان توهان کي هڪڙو 2 بجي توهان کي بريفنگ ڏنا ويندا. ڪمڪاريون اهي زندگيء جو دوستو حصو آهن. هڪڙا ٿيندا پيا ايندا، ٻيا ٿيندا پيا ايندا. اهو سلسلو ڪڏهن به نه ختم ٿيو آهي، نه ختم ٿيندو. پر جوشيلا به ته هجن نه جوان. مون کي به تقريبن هي 11 سال توهان دوستن جي جيڪو آهي سو ٿورائتي سان، مدد سان، يعني توهان جي ووٽ بينڪ سان آئون ڪنٽينيوس هن سياست ۾ 11 سال گڏ رهيس توهان سان گڏ، ۽ ان ۾ هميشه اهو ئي سوچيندو هوس ته معنيٰ هاڻ جيڪا ڊمانڊ آئون ڪڍائيندس، هينئر ته انشاء الله هڪ دفعي گهٽ ٿي ويندي، پر ڊمانڊ ڪڏهن به گهٽ نه ٿيندي آهي. اهي سلسلا اسان جا هلندا رهندا. اصل مين شيء آهي توهان جو اتفاق ۽ ٻڌي. توهان کي ياد هوندو، توهان کي مون جنرل باڊيء ۾ اهو ئي چيو ته توهان جو اتفاق ۽ ٻڌي اها شيء آهي جيڪو ڀلي ڪهڙو به وائيس چانسيلر هجي، توهان جي ڊمانڊ، توهان جا مسئلا ان کان پري نه آهن، توهان کي ڪڍي ڏيندو. اڳ ۾ جيڪو هي وائيس چانسيلر جا جيڪا انتظاميا ڦٻي هئي، اهو صرف توهان کي مون پهرين به عرض ڪيو ته اسان کي چڙ وچڙ ڪري ئي ڦٻيا هئا، پر جيڏي مهل توهان ڏسو هينئر ڪا گروپ بندي نه رهي. جيڏي مهل صرف اسان ايسوسيئيشن جو نعرو هڻي ۽ اسان سڀ ملازم جيڪي ٻاهر اچي بيٺاسين ته سو انتظاميا گوڏا کوڙيا. هون اڳ ۾ توهان کي لکت ۾ منٽس ڏنا آهن، پر هينئر منٽس نه، توهان کي جيڪو سو هر شيء جا نوٽيفڪيشن ڪڍي ڏنا ويا. اها توهان دوستو، هي اسان وارو مسئلو جيڪو آهي، اهو به 1.5 سال کان جيڪو رلندو اچي پيو. اهو به توهان دوستن جي مهرباني آهي، توهان جي اتفاق ٻڌيء سان ئي اهو ڪم نڪتو آهي، نه ته اهو ڪم به ڪڏهن ڪونه ٿئي ها. آئون توهان سڀني دوستن جو شڪريو به ادا ڪيان ٿو، توهان جو ٿورائتو آهيان جو توهان سڀني دوستن جيڪو آهي سو ان ڪم ۾ ساٿ ڏنو ته جيڪو آهي سو اسان جو هي پروموشن ٿي ويو. وڌيڪ جيڪا بريفنگ آهي توهان کي ادو نصير آهي، سراج آهي ۽ اسان جو پريزيڊنٽ شڪيل صاحب آهي، توهان کي بريفنگ ڏيندا. آئون صرف اهي ئي لفظ چئي توهان کان پنهنجو جيڪو آهي سو پنهنجي سيٽ تي ويهندس ته مون کان جيڪڏهن ڪا به غلطي ٿي هجي، ڪنهن کي به منهنجي هٿان ڪا تڪليف آئي هجي، ته برائي مهرباني جيڪو آهي سو دل سان مون کي معاف ڪري ڇڏيندا. مهرباني توهان جي.